ہک مومن دعا ذمے لائی اے، سجاد باقر مٹ صاحب میاں چنوں توں، اس دے گھر تکلیف ہے۔ سارے مومن دعا منگو، اس مومن نوں مالک مکمل صحت عطا فرماوے۔ میرا عزیز ہے، بھائی محمد حنیف دا بیٹا ہے، مینوں اے بڑا پیارا ہے، گھبراوے نہیں، انہاں دے بعد میں پڑھنا بیٹا، جیڑھے بیٹھے ممبر تے۔ پریشان نہ ہو حسنین حنیف قیصر، بالکل پریشان نہ ہو، توں بہترین ذاکر بݨسیں، ممبر تے رس کے نہ اٹھیا کیتا کر۔ زیب ممبر ہن میرے بھائی ذاکر مسافر شام سلیمان حیدر سیال صاحب جمن شاہ، انہاں دے بعد عزیزم ریب حسین خان بلوچ۔ صلوات بآواز بلند آل نبی دی ذات۔ اللہم صل علی پاک سیدہ دی عزت و عظمت تے محبت نال صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ میرے مالک، حجت کائنات، منتقم آل محمد، بقیۃ اللہ، شہنشاہ امام زمانہ علیہ السلام دی جلد آمد و سلامتی واسطے ہک محبت آلی صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ جتھاں لتھے اتھاں کٹھا نہیں، جتھ کٹھے اتھاں دفن کوئی نہیں۔ میں بسم اللہ آکھاں، بسم اللہ آکھاں، میں بسم اللہ آکھاں سئیں۔ میں آکھے جتھاں لتھے اتھاں کٹھا نہیں، جتھاں کٹھے اتھاں دفن نہیں۔ لاہݨ آلی جاہ ٻئی ہے، کسݨ آلی جاہ ٻئی ہے، دفن تھیوݨ آلی جاہ ٻئی ہے۔ میں اس بسم اللہ آکھاں، میں لکھ دفعہ آکھاں سئیں، میں بسم اللہ۔ مجلس قبول ہے، سیداں دی مولا انہاں کوں زندگی دراز فرماوے، بزرگاں دے درجات بلند ہوون۔ میں آکھے جتھاں لتھے اتھاں کٹھا نہیں، جتھاں کٹھے اتھاں دفن کوئی نہیں۔ کیوں وس لیندا جو خیمے ونڄاں دھیاں کوں مل آواں۔ مسلمان سید سمجھ کے خمس ݙیندے ہن۔ سید آہدا، لوگو، میݙیاں دھیاں تھک پئین، میں صدقے تھیواں۔ بس آخری لفظ، عبادت مکمل۔ نو قاتل لکھے نے، اونویں تے 9 لکھ قاتل ہیں۔ نو قاتل ہن میرے بادشاہ دے۔ جیڑھے پہلے قاتل ہن، او حالت ݙیکھ کے ول ڳئن۔ بھائی منظور حسین، مولا زندگی رکھے، اے کمینہ پچھدے، تساں ویندے ہو تے ول آندے ہو، ایندی وجہ کیا ہے؟ بھاویں جو قاتل آہدے نا، کمینہ تیݙی نسل تباہ تھیوے۔ کوئی آہدے جݙاں میں وینداں نانا محمد آیا ٻیٹھے، کوئی آہدے جݙاں میں وینداں بابا علی آیا ٻیٹھے۔ ہک قاتل ایہو جیہاں آہدے، او کمینہ تیݙے اتے لعنت ہووے، جݙاں میں ڳیا نہ نانا ہئی نہ بابا ہئی، ہک بی بی ہئی جیندے متھے تے موت دی پٹی ٻدھی ہوئی ہئی۔ ݙوہیں ہتھ زخمی پاسے تے ہن تے ہولے ہولے آہدی ٻیٹھی ہئی، مسلمانو، میں چکیاں پیہ پیہ پالیا۔ میݙا 96 گھنٹے دا تسا بچوے، لاشاں چا چا تھکو زندگی ہوئے۔ اے نواں قاتل کمینہ، اللہ ایندے اتے لعنت کرے۔ آخری لفظ معافی منگ کے بھراواں توں۔ اے میرے مظلوم امام دی کنڈ پچھوں ہے۔ بھائی جانی، کتے دے ٻچے آ کے اپݨی آمد دی اطلاع ݙتی ہے۔ سید ٻیٹھے، میں امتی ہاں، میری زبان کوں طاقت نہیں۔ اطلاع ایݙی اوکھی آئی جو میݙے زخمی امام دا سڄا ہتھ مقتل دی زمین تے آ لڳے۔ سید آہدے، حیا نہیں وی آندا، میں ناظم کائنات امام ہاں۔ اے آہدے، حسین جاڳ، میں آ ڳیاں۔ سید آہدے، مینوں پتہ ہے توں میݙا قاتل ہیں۔ اے آہدے، حسین، اے ٻچی کون ہے؟ سید آہدے، کمینہ، میں بے کس دی بے وس دھی ہے۔ آہدے، حسین، اوکھے ویلے دھی کوں کیوں سݙی ہئی؟ سید آہدے، ظالم، جݙاں پیو تے اوکھ آوے، دھیاں سݙیندیاں۔ میں بسم اللہ آکھاں، میں بسم اللہ آکھاں۔ سید آہدے، ظالم، جݙاں پیو تے اوکھ آوے، دھیاں سݙیندیاں کوئی نہیں۔ سید آہدے، میں جو آکھے میں غریب ہاں، او میݙی غربت دی عقل سݨ کے میݙی، میں بسم اللہ آکھاں، میں جو آکھے ہے کوئی جیڑھا میݙی مدد کوں۔ الا لعنت اللہ۔